جی ناظرین، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، تکڑے ہو، تازے ہو، موٹے ہو؟ میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو میرے اپݨے ناں دے اُتے۔ دوستو، سارے دوستاں کوں سب توں پہلے گزارش ہے کہ جنہیں دوستاں میرا یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کائنی کیتا، تے پہلے کر گھنسو میرے یوٹیوب چینل کوں سبسکرائب، تے نال ولا کمنٹ کر چھوڑیسو جو ویڈیو کینجھی لڳی ہے۔ اچھا دوستو، ویڈیو شروع کرݨ سے میں اوداں فورٹ منرو، فورٹ منرو ڈیمز جھیل دے نال ہک باغ ہے، تہاکوں ہیں باغ دی میں سیر کروینداں۔ کافی دوست آ وی چکے ہوسن ہیں باغ دے وچ، لیکن کافی دوست کائنا وی آئے ہوسن۔ کافی دوستاں دے علم وچ وی کائنا ہوسی کہ فورٹ منرو باغ ہے اور کیڑھی کیڑھی چیز دا باغ ہے، کیڑھے کیڑھے پھل لڳدن۔ میرے نال ٻئے میرے دوست وی موجود ہن، انہیں نال وی تہاکوں گپ شپ لوینداں اور انہیں کنے وی تہاکوں پچھ کے ݙکھینداں بھئی اے کیڑھے کیڑھے چیز دے درخت ہن تے کیا کیا ہن اور کیڑھے کیڑھے پھل اتھاں تھیندن۔ تے اے سارا ماحول تے سارا تہاکوں سینری ݙکھینداں۔ تے ڄلدے پئے سے اپݨے دوستاں والے پاسوں۔ ٻیا خیریت ہے، خوش ہو، تکڑے ہو، تازے ہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو میرے دیس پردیس دی سنگت۔ جتھ پیر ہووے اتھ خیر ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے دوستو۔ اے پتھریں دے نال چودھاروں ایندی دیوار آئی پئی تاکہ کہ مال شال ایندے وچ نہ پیا آوے۔ تے بشیر احمد خان، اتھاں کیڑھے کیڑھے پھل تھیندے نے ادا؟ اتھاں سائیں انار وی تھیندے، اتھاں خرماݨی وی تھیندے، سیب وی تھیندے، ناشپاتی ہے، مختلف مختلف درخت ہن اتھاں، انار وی ہے۔ تے چلو ٹھیک ہے، بشیر کنے سݨدے پئے سے تے تہاکوں ہݨ باغ دی میں سیر کروا چھوڑاں تے مکمل تہاکوں باغ ݙکھینداں اور ݙسینداں تہاکوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ دوستو، بس کوشش کریندے سے کہ تساں دوستاں کوں علاقے وسیب دے جتنا ویڈیوز وی ہن ݙکھاوݨ چاہندوں اور علاقے وسیب دے جتنی ماحول وی ہے تساں تک شیئر کرݨ چاہندوں کہ تہاݙا مقصد اے ہوندے کہ تہاݙا حق اے بݨدے کہ ساکوں سوہݨے سوہݨے کمنٹ کیتے کرو تاکہ اساں مزید اساں ویڈیو بݨاؤں، مزید ساݙی حوصلہ افزائی تھیوے۔ تے دوستو، ݙیہدے پئے سو اے باغ ہن، باغ اے بارشی پاݨی دے نال انہیں کوں پاݨی لایا ویندے۔ ہݨ تاں موسم ایندے نال کائنی، کیونکہ تھوڑا جیہاں درخت اے ٻڈھے وی تھی ڳن، پراݨے وی تھی ڳن، عرصہ دراز دے ہن۔ تے اتھاں خوبصورت ماحول وی ہے۔ تے اتھاں جیڑھے لوگ آندن، اتھاں آ کے انجوائے وی کریندن۔ جیڑھے ویلے باغ دا اے پھلیا پیا ہووے تاں اتھاں چھاں تے آ ٻہہ کے اور سکون وی حاصل کریندن تے ٻہوں لطف آندے اتھاں۔ تے میں تہاکوں ہݨ پورے باغ دا ہک دفعہ وزٹ کرینداں، تے تساں پوری ویڈیو کوں ݙیکھسو۔ اللہ پاک۔